جی، بسم اللہ سائیں۔ ہاں، اقبال ٹھیٹھیا صاحب شور کوٹ جھنگ توں کھماݨا آلے توں فرمائش کریندے ہن اس ݙوہڑے دی، تے اے ݙوہڑا انہاں دی نذر پیش ہے سائیں۔ نسے سخت الیندے ݙردے ہیں، نسے سخت الیندے ݙردے ہیں، او خان جو ہے متاں رس پووے۔ او رس پووے ساہ رک ویندے، او رس پووے ساہ رک ویندے، میݙی جان جو ہے متاں رس پووے۔ اوندی ہر ہک ڳالھ منیساں میں، اوندی ہر ہک ڳالھ منیساں میں، نادان جو ہے متاں رس پووے۔ اوکوں رسݨ نہ ݙیساں میں، اوکوں رسݨ نہ ݙیساں میں، عرفان جو ہے متاں رس پووے، عرفان جو ہے متاں رس پووے۔ جی اقبال ٹھیٹھیا صاحب، تہاݙی فرمائش ݙوہڑا پیش کر ݙتا سائیں، تو ملاحظہ فرماؤ سر۔ اللہ حافظ۔